ٹکڑا لبھے، میں حسین دا ہتھ سدھا کیتے، اتوں تلوار ماری۔ اے ظالم آہدے ریت دی وجہ نال نانی آلے ضرب نہیں لڳی، کیویں پڑھاں، کیویں سݨسو؟ آہدے ڳولیندے ڳولیندے میں پتھر دا ٹکڑا چائے، میں تلے پتھر رکھے، اتوں عالیہ دے بھرا دا ہتھ رکھے، اتوں تلوار ماری ہے، 71 لاش ہلی ہے۔ زمین کوں زلزلہ آئے، ہولے ہولے آواز آئی ہے، حیا کر، کل بھیݨ آیا۔ سید آہدا ہئی حیا کریں، میݙیاں دھیاں۔ ایکوں دا سارا ݙیسو۔ مرحبا، مرحبا، مرحبا۔ اجازت ہووے، اڳلا جملہ ہے بڑا اوکھا، پڑھ چھوڑاں قبلہ میݙے لکھے۔ اے ظالم دا ٻچہ آہدے، میں مندری لہائی ہے، مر ونڄاں، اڳلا جملہ قبلہ میں نہ پڑھاں۔ اچانک میں ݙٹھے ہاشمی صاحب عرش و نور دی الماری لتھی ہے۔ پہلے نمبر تے عزادارو نبی آئے جئیں تاج لہائے، ݙوجھے نمبر تے علی آئے جئیں منہ تے ماتم کیتے، تریجھے نمبر تے ہک بی بی ہے جیڑھی دور رک ڳئی ہے۔ علی دی آواز آندی ہے، سیدہ تیں نہیں آوݨا۔ بی بی آہدی ہے، ایکوں آکھ پہلے میݙا ادھار ݙیوے۔ لفظ ادھار آئے، بغیر سر دے لاش اٹھی ہے۔ ہولے ہولے آواز آئی ہے، تیں کفن وچوں میکوں سݙیا، اماں بے کفن سݙے۔ مرحبا، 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 مرحبا۔ قبلہ اجازت منگ کے آخری جملہ، اچھا لکھ لکھ دفعہ درا۔ بغیر سر دے لاش اٹھی ہے، رو رو کے پیا آہدے، تیں کفن وچوں میکوں سݙیا، اماں بے کفن سݙے۔ دائیا ونڄ جئیں ڳل نوں چو۔ مرحبا، مرحبا، اجازت ݙیو، اجازت ݙیو۔ ماتمی ٻولو، بزرگ ٻولو، اڳلا جملہ ہے بڑا اوکھا۔ خدا درجات بلند فرماوے بابا مرحوم دے۔ جس رنگ نال او پڑھدے رہندے ہن، میݙا دل ہے اسے رنگ جملہ سݨاواں۔ ایویں ہائشہ فرمیندے رہندے ہن، جݙے ماں کھڑی ہئی، غریب نہیں ٹر پیا ہے۔ رو رو کے ودا آہدے، دیر نال آئی ہیں، مینوں بڑا مارا نے۔ حسین دی آواز آندی، اماں میݙا اکبر مارا نے، اماں میݙا غازی مارا نے۔ سید آہدے، اماں میݙی دھی نوں مارا نے، او اماں میݙی بھیݨ دا برقع لٹا نے۔ حسین آہدے، اماں ہک ارمان، او میکوں قیامت تک راہسی، کیڑھا ارمان؟ رو رو کے پیا آہدے، توں مالک کل۔